السلام عليكم، السلام عليكم، السلام عليكم. شنو أحوالكم؟ شنو أموركم؟ شنو أخباركم؟ مرحبا بكم. يعني رجعت لكم اليوم فيديو آخر، فيديو جديد، فيديو مهم. لكن حبايبنا قبل ما تشاهدوا هذا الفيديو وتستمتعوا به، ما تنساوش انكم تشتركوا في القناة. كما تعرفوا قناة جديدة، عاونوني بالاشتراك فيها وعاونوني بال partage، يعني اشتركوا فيها وبارتاجيوا الفيديو كان عجبكم في كل مواقع التواصل الاجتماعي. يعني القناة كما قلت لكم في قناة جديدة، نحبكم تعاونوني وتنشروا لي الفيديوهات في كل مكان باش ان شاء الله تكبر القناة ان شاء الله، ونقعد ننزلوا فيها ان شاء الله كما قلت لكم. وما تنساوش كان عجبكم هذا الفيديو انكم تعملوا like، تعملوا commentaire. ويلا الان شاهدوا هذا الفيديو وان شاء الله يعجبكم هذا الفيديو. يلا. لا تنسوا شهداءكم. رحيم الشهداء. انتهى الفيديو أصدقائي، انتهى الفيديو. إن شاء الله عجبكم فيديو اليوم، إن شاء الله كان فيديو خفيف، فيديو مهم لكم، وإن شاء الله نتلاقاو في فيديوهات تانية. كما قلت ما تنساوش ال like، ويلا نقولكم تصبحون على ألف خير، مع السلامة.